امڙ. امان او منهنجي مومن فقيرياڻي امان امان امان. جي گهر ۾ امان ويٺي آ، جي گهر ۾ بابو ويٺو آ، او مان به رات جو ويندو آهيان، امان درڙي تي ويٺي نهاريندي آ، ابا دير ٿي وئي اٿئي، امان تون سمهي ڪر. او پيرڙا چٽيندو آهيان، او پنهنجي گگ سان الا ڪري ڇڏيندو آهيان. او نظر گهٽ هئي اکين تي رکيومانس، نظر منهنجي وڌي وئي. هڪڙو مصرعو هي. الله ڪري ڏنيون لوليون امڙي، جهلي بيٺي مول جوليون امڙي، جهلي بيٺي مول جوليون امڙي. الله ڪري ڏنيون لوليون امڙي. الله الله. او منهنجي پوڙڙي اما، الله منهنجي ٻارو چل. الله. هي پاڻ جاڳي مونکي ننڊون ڪرائي، ننڍڙي هوندي ڪيئن ٿي نپائي. هي پاڻ جاڳي توکي ننڊون ڪرائي، ننڍڙي هوندي ڪيئن ٿي نپائي. راند تي وڃان پئي ڳولي امڙي، هو راند ڪندي پئي ڳولي امڙي. الله ڪري ڏنيو لاليون امڙ. الله بچن جو ننڍڙن جو الله الله ڪري او توکي ننڊ ڪرائي. مان ڏسندو آهيان رات جو ويهندي آ ابا، ائين جهوٽا پئي کائيندي آ، پر ته به چوندي آ الله الله بچن جو. پاڻ ئي نعرا ته وري، ڇو ته دوستو هي منهنجي هادي پاڪ، منهنجي مالڪ، منهنجي محبوب شهنشاهه سڄڻ سائين جا فيض آ. سڄي سنڌ ۾ جيئن طاهري جماعت جي مٿان قرب آهن ني، دنيا گهمي خدا جو قسم آ، خطاب ٻڌو ٻين ول سڀني جا ٻڌو، پر منهنجي هادي پاڪ جا به بيان ٻڌو، دنيا اينڊ ختم. ۽ عاشق به ائين پتنگ پروانا آهن. سائين مهربان، مان ته ائين پيو چوان، جنهن مهل سائين مون کي ٻڌايو ته پروگرام، مان چيو هي ڏاهرن ۾ سائين اچي ڪيئن ٿو؟ ها هو چئي ٿو بٽڻ ٻڌايو. هاڻي وري اهڙا ماڻهو به چريا اسان کي روزانو فون، سائين وڪيل جي قاري سائين عاشق راڄپر آهن، ها اسان کي سڀاڻي رات ٽائيم وٺي ڏيو. چريا آهيو، 3 مهينا بابا صبر ڪيو. ۽ سو به هي نبر اٿو سائين، اٿو جذباتي، اسان جو پٽ ڳولائيندي دير ڪونه ڪندو. هي نبر اٿو، هي پاڻ ڳالهايو. الله سائين تائين خوش ڪندو، مهرباني. ماشاءالله، اهي اسان جا پرين پيارا دوست سائين وڪيل احمد صاحب جن توهان کي جهومايو. هاڻي هن وقت آذان ٿيندي، آذان کان پوء فورن نماز.